السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، اڄ میں پہنچ آیا اتھے، اپݨے رقبے چ آیا وداں تے تلی کپݨی ہے، تلی کپݨی ہے تے ویڈیو بݨاوݨی ہے۔ میں آکھیا چلو ویڈیو بݨا گھنداں۔ لوگ طعنے ݙیندن، آہدن توں کتھے وائرل کرے تھیسیں، کتھاں ویڈیو بݨانا، ایویں مفت ٹائم ضائع کریندا کھڑا ہے۔ میں آکھیا چلو کوئی ڳالھ نہیں، کݙاں دا وائرل تھی پوسوں، کݙاں ساکوں وی سپورٹ کریسن چا دوست ساݙے۔ تے تساں ساݙیاں سیلفیاں گھنسو۔ آہدن نہیں، توں کدی وائرل نہیں تھیندا۔ دوستو، اڄ ساکوں وائرل کرو چا، سبسکرائب کرو چا، ساکوں سپورٹ کرو چا، تاکہ اساں جلدی وائرل تھی ونڄوں اور کامیاب تھی ونڄوں۔ تے وت اللہ خیر کریسی۔ ہاں جی، ݙیکھو میں پہنچ آیا اپݨی تلی وچ۔ اے ݙیکھو میݙی تلی ہے، اے ݙیکھو ایکوں ہݨ کپݨا ہے، ایکوں کپینے ہیں۔ اے ساری تلی لڳی کھڑی ہے، ایکوں ہتھ لڳا پئے، ایکوں کپینے ہیں، کپ کے تے وت تہاکوں ولا ہور اڳاں ݙسیساں، ݙکھیساں، جیلے میں کپ گھنساں ول ڳہیسوں۔ اڄ ہݨ ایکوں شروع کریندے پئے تلی کوں کپݨ واسطے۔ ویور، ݙاتری میں چائی ودا ہمی تے ݙاتری تے تھوڑے ݙندے گھٹ ہن۔ تلی کپیندی نہ ہئی تے ہݨ اتوں ݙیہداں ابو ہوݨ دے پاسے، اپݨے ٻئے بھائیاں دے پاسے، انہاں کول ہک ݙاتری ہوندی ہے۔ تے میں آکھیا چلو پتہ کرینا ݙاتری ݙندیاں والی، چنڳے ݙندے ہوسن تاں جلدی مطلب تلی کپی ویسی۔ ہݨ ویہداں جو کتھاں پئی، پتہ نہیں ایݙوں پئی ہے یا ایݙوں پئی ہے۔ کتھوں کپیندے ودن باج، میݙے خیال تک ایں سائیڈ توں کپیندے ودن، کیونکہ تلی میݙی پکی کھڑی ہے، ساری کردی ویندی ہے۔ تے چلو میں کہ جلدی جلدی کپا گھناں تے کپ کے وت چا ویسوں ڳہیسوں۔ یار اتھے تاں وہی نہیں میکوں لڳدا۔ ویہدیاں۔ اتھے کوئی نہیں پئی، میکوں تاں لڳدا اتھوں ہتھ تاں لڳا کھڑا ہے۔ ݙاتری نظر نہیں آندی پئی۔ کوئی نہ، ݙاتری اتھوں نظر نہیں آندی پئی۔ چلو پچھداں اپݨے بھائی کولوں کہ ݙاتری کتھاں پئی ہے۔ اے کیڑھی چیز ودی ہے یار؟ کوئی چیز ودی ہے اتھاں۔ مگر گم تھی ڳئی، کوئی ہائی سہی، پتہ نہیں کے شے، ٻٹیرا ہائی، کی بلا ہائی، گم تھی ڳئی۔ چلو اچھا خیر، میں ݙاتری لبھ گھناں۔ کتھے ودی پئی ہے ݙاتری؟ ݙاتری تاں لبھداں تے پھائی ہوسی، تھائیں پئی ہے ݙاتری۔ تے مل ویسی تے ݙیہداں کتھے پئی ہے۔ ہاں، اے پئی ہے ݙاتری، مل ڳئی ہے، ݙاتری مل ڳئی ہے۔ ݙندے درست ہن ماشاءاللہ۔ میݙی تلی کپیسی، تلی کپیندا شروع کرینا۔ اے ݙیکھے میݙی یکی تلی کھڑی ہے، یکی پکی کھڑی ہے، فل ہے۔ ویہدے پئے ویور۔ اے ایݙو ابو ہوݨی دا گھاہ کڈھدا پئے گوارا، کیونکہ میں اتھے ہوندا کائنی، میں ہونا چوک منڈے شہر اچ۔ اور اتھے ساݙا گاؤں ہک تھل ہے، مطلب گاؤں ہی نہیں، تھل ہے، جتھے ساݙا رقبہ شقبہ ہے تے مال منی وغیرہ رکھا ہویا ہے۔ ایݙو سولر والا بور ہے ساݙا، ݙیکھو سولر لڳا ہویا ہے بور اچ۔ اے یکے جھاڑی شاڑی وچ لڳے سے، لایا سے درخت، خود لایا سے۔ اے ویکھ یکے جھاڑیاں لڳیاں کھڑیاں۔ ویور، ہݨ دوپہر the time تھی ڳئے، لیکن میں سویر نال ویڈیو نہیں بݨا سڳا، کیونکہ سویر سویر نال اساں راتی آ کے ٻیٹھے ہاسے اتھاں، تے اس ویلے ویڈیو اندھارا ہئی، نہیں بݨ سڳدی، تے سویر نال میں نہیں بݨایا۔ کل تک ݙکھایا ہئی میں تلی کپݨ آیا وداں، لیکن لہذا ہݨ ݙیکھ گھنو کہ تلی میں نے کپ گھدی ہے، لیکن ہݨ دوپہر رہ ڳئے، یکی کپی پئی میری تلی ہے ساری۔ یکی سے میں فائنل کر گھدی ہے مکمل، اے ݙیکھ، بس تھوڑی سی بچ ڳئی ہے۔ ایہا سائیڈ تھوڑی بچی کھڑی ہے۔ او ول بھائی امجد ہوݨی کھڑن تھئے تے او کپیسن۔ باقی میں یکی مکائی وینا، اݙو ݙیکھو پاݨی لائی کھڑن۔ او وی ساݙے بور دا پاݨی لائی کھڑن، میں تہاکوں زوم کر ݙکھائیں، ݙیکھ پاݨی لائی کھڑن۔ اے وی ساݙے بور دا پاݨی توں گھن ڳئن تے اوندے ذریعے پاݨی پلیندے لائی کھڑن۔ تے ہݨ میں ویندا پیاں گھر، میݙی تلی اوکے تھی ڳئی ہے۔ تے ہݨ گرمی وی ہے، لیکن موٹر سائیکل تے ہݨ ٻاہوݨا، ہݨ گھر ویندا پیاں۔ تے بس اڳلی ویڈیو اچ ہور مزیدار کر کے ݙکھائیساں۔ میں تہاکوں اپݨے پراݨے گھر وی ݙکھائیساں۔ ہݨ میں ویندا پیاں فی الحال تھوڑے پراݨے گھراں والی سائیڈ تے، تے ول اتھوں نکلساں گھر، ول تہاکوں اڳلے او سائیڈ ݙکھائیساں۔ تے بعد پچھے اڳاں چلو۔ تب تک ہمیں دیجیے اجازت، ہم پھر ملیں گے نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔